نیاہگا ایں۔ ہاں، گوشے نا۔ ہاں، باز ہو گیا، باز۔ اے تو سجن بور جتا۔ اچھا، گلیں راج، اے واڑے تہا یک گوکے ہستیں۔ شمارا اے گوکا پیش داریں، ماشاءاللہ، اے گوکے قیمت را شمارا پیش داریں کہ گوشیں کہ ایشی قیمت چنچکیں۔ صحیح۔ شما پدا ایشی را داشتا؟ ہاں۔ نکاح والا ہے۔ نکاح والا۔ آ روچاں مئے لوگ ہمے 10 بوتگاں، ہشت بوتگاں۔ ہاں۔ گیشتر نہ بوتگاں کہ ما چیرے بازار ءَ بوتگیں۔ پٹ، ہاں، مئے باغن تا نشتگے۔ ہاں۔ گلیں راج، مرچی ما شما روان ءَ مزن بند ءَ، مرچی مزن بند ءَ ما شما سیر ءَ کنان ءَ۔ اے ساری ءِ کشکیں، بلوچی ما شہ کشک گوشاں۔ روڈ و انگلش لفظے، سڑک اردو لفظے۔ ما شما اے کشکا را گپتا دیم پہ روچ برکت نیمگا۔ اے باقی سیڈا شے لوگاں۔ سبدان لستیں آبادی ہستیں سیڈا اے درگتا۔ ما اتکگیں ادا مزن بند ءَ۔ ہاں۔ مزن بند ءَ ما نشتگیں، واجہ مئے کرا نشتا، واجہ ہرا ما جست و پرس کنیں۔ اے درگتا کسے نوکیں مئے چینل سرا اتکا کہ چہ داستانے گا۔ انگا سبسکرائب نہ کتا گڑا آئی سبسکرائب کنگ مئے واسطہ یک ٹوئیں دلبڈی و کمکے۔ اچھا واجہ، تو منا اے بگوش کہ اے مزن بند تئی بل نگور ءِ توکا کوہنیں بازارے یا نوکینے؟ واجہ، مزن بند نوکینے مئے عمر ءِ مطابق ءَ۔ تقریباً چنچو سالے بی؟ مزن بند ءَ تقریباً ما مزن بند ءَ اتکگیں 82 ءَ۔ 82 ءَ؟ آؤ۔ ساری کوام بازار بوتا؟ ساری ءَ نام مزن بند بوتا، بلے چیرا بوتا۔ ڈگارانی تہا بوتا، جھلا بوتا، روڈ ءِ ہما دستا بوتا، آؤ۔ زربار ءِ نیمگا۔ آؤ۔ صحیح، صحیح۔ گڑا آ ٹیما کہ تئی ڈگارانی تہا لوگ بوتگاں، سجیں لوگ اتکگاں، اے ٹک ءِ سرا نشتگاں یا کہ چہ توکا چیزی لوگ اتکا؟ درو اتکگاں۔ تقریباً آ ٹیما لوگ چنچو بوتگاں اور انوگیں ٹیما یعنی لوگ چنچو کاں؟ آ ٹیما واجہ لوگ مئے کہ نوجوانی وقت بوتا، لوگ حسابی ما لوگ بلوچ رسم مئے ہمیش کہ ہما مردم کہ نکاح کن ہما لوگ، ہما لوگی حساب کن۔ زبردست ہے، ہاں، ہمے وڑے۔ چو یا مردم یا شش ہپت لوگ نام بلے۔ جی ہاں۔ ہما نکاح والا ہے۔ نکاح والا۔ آ روچاں مئے لوگ ہمے 10 بوتگاں، ہشت بوتگاں۔ ہاں۔ گیشتر نہ بوتگاں کہ ما چیرے بازار ءَ بوتگیں۔ پٹ، ہاں، مئے باغن تا نشتگے۔ ہاں۔ نوں وھدے کہ ما ادا اتکگیں، ادا نوں لوگ بازاں۔ تقریباً تئی اندازہ چنچو لوگ بنت تئی انوگیں ادا لوگ بلے ٹک ءِ سرا؟ اے ٹک ءِ سرا مئے لوگ 150 ہوں۔ 150 لوگ ہاں۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ اچھا، تو منا اے بگوش کہ اے سجیں وت ما وتاں یا کہ اے بازار ءَ اس اگاں درآمدے ما؟ درو وت ما وتاں۔ درست۔ تروزتک و ناکوزتک و بلوزتک و۔ ناکوزتک و بلوچی۔ ہاں۔ رسماں وت وتاں۔ صحیح، صحیح۔ ہاں۔ ساری ءَ گڑا تئی کہ آ سر ہما ٹیما کہ یعنی نشتگاں ڈگارانی تہا، ہاں۔ گڑا آ ٹیما مردماں ہمے ڈگارانی سرا کار کتا یا کہ ساربانی کتا؟ واجہ کار و ہمے دوئیں بوتگاں۔ ہاں، اچھا، اچھا۔ دگہ کارے مشکات و دبئی و رندا پاد اتکگاں۔ ہاں، واہ، واہ۔ آ وقتی یکے و زمینداری کتا، ہمدا وتی ٹائم پاس کتا۔ جی ہاں۔ قدرتا آ ٹائما انچو ہرچ و جنجال نہ بوتا۔ نہ بوتا، جی ہاں۔ او لہتے دبئی ءَ شتا وتی ٹائم بہ پاس کتا۔ جی ہاں۔ بلے ما کہ لڈتا، گڑا ما پجیا لڈتا۔ ہاں، اچھا، ما اچھا۔ اتکگیں اے زمین مئے کہدائیانی اے جنگل ءِ۔ آو، آو۔ اے مزبند ڈگار ءِ نام ءِ، اے ڈگار ءِ نام ءِ۔ اچھا، مزنبند ڈگار ءِ نام ءِ۔ آو۔ صحیح، ما ہمے صحیح۔ ڈگار ءِ نام ءِ سرا ادا اتکا نشتگیں و ہلار ءِ۔ ہاں۔ ڈگار من چو کسان بوتگاں، منی پیرکا گون بوتا پہ کنور۔ اچھا، اچھا۔ ایشی ءِ مقصد ہمے بوتا کہ کنرے اوں مان بوتا، جی ہاں۔ مچے اوں مان بوتا۔ جی، جی ہاں۔ نوں بند آ بری گوک ءِ سرا بستا، بلے نوں چے دگراں بندے مستر بوتا۔ ہاں، یہ بلائیں بندی بوتا۔ آو، نگبت نو ٹریکٹرانی ہے نا۔ آو، آو۔ بلے پہ گوک سرا گڑا چوشیں بند نہ بوتا۔ زبردست، زبردست۔ یعنی گوک سرا کہ بندر بستا، یہ بوئی بندی بوتا۔ پدا کنری مان بوتا۔ آو، آو۔ اے شکروئے مردم، اے دشتے کنرے، کنرے پاگے ٹیمبا ہمدا آتکگاں، بامسار آتکگاں۔ کنرش چنڈتا و برتا و اینو مزبندے نام سرا مئے بازار ہلاری۔ ہلاری۔ و اے زمین مارا اے قوم کودائیانی۔ آو، آو۔ مارا داتگی کہ شما ادا بنندے کہ پچا بری مئے کن ور مئے پت و پیرکاں گون بوتا۔ کوداں، کجا کوداں، انور شاہ بوتا؟ انور شاہ نا۔ ہاں۔ اے کودائیانی، ملا مہراب ہے۔ بلے کودائیانی۔ بلے کودائیانی، ہاں۔ آو۔ ہاں۔ بلوچ وا تعلیمی نہ بوتا۔ نہ بوتا جی، آو۔ آو، اگن درچکے مزن بوتا، مزنیں درچک۔ اگن درچکے تو نہ برتا، یہ نام کتا نہ بر۔ نہ بر۔ ہاں، اچھا، اچھا۔ نہ روزے من ناکو ڈگار تو کانگا، ناکو عبدالمیر نہ بر بوتا وا۔ آو۔ آو، بلان کوری بوتا نام نہ بر۔ آو۔ اچھا، واجہ تو یہ جندا ساربانی کتا یا ٹیم یا نا؟ آو۔ ہاں، چچو اشتر تی جندا بوتگا؟ ما ساربانی اشتر باز نہ باں۔ آو۔ مردم باز اتاں، بلے ما اے ٹائم کہ دبئی ءَ روا کتا، گڑا مئے دیما اشتر اتکگاں ایران ءَ۔ ہاں، اچھا، اچھا۔ ما اشتر ءِ سرا ادا یعنی ما کاروبار کتا۔ گوشاں شپکی۔ آو، صحیح۔ زاناں نزانگیا۔ شپکی کتا، اے اشتر کہ اتکگاں۔ آو، آو۔ گڑا یا اشتری ءِ کرا بوتا 700 روپیہ روچی۔ تا ایران ءَ؟ ایران ءَ۔ تا تی بازار ءَ چے؟ آو، بارے لڈتگی۔ ہاں۔ نو ادا اتکگاں بلا۔ گڑا اے شپکی سامان مامان کہ آرتگاں، چچو روچ لگتا؟ اے راہ 4 روچ۔ 4 روچ، ہاں۔ 5 روچ۔ 4 روچ آگے، 4 روچ روگے؟ آو۔ 8 روچ نہیں لگتا روگ آگا۔ ہاں۔ نہ، اے سامان جی آو۔ ما آورتگاں چہ دبئی ءَ۔ ہمے پدا ہمے تیاب ءَ پدا لائینتگاں؟ آو، اورا کہ ایر اتکگیں اشتر۔ ما وعدہ داتگاں، ابری پون و نہ بوتاں مئے کرا۔ نہ بوتا جی آو۔ کہ شما پلان روچا پلان تاریخ ءَ بیائے۔ جی آو۔ ما گڑا قدرتاً لیٹ نہ بوتیں، اگر روچے لیٹ بوتیں۔ جی، جی۔ گڑا نشتگاں اشتر ءِ سرا آورتگاں۔ ہاں، جی، ہاں، جی۔ یا اشتری ءِ کرا بوتا 700 کلدار۔ 700۔ ہاں۔ ہما وقت ءَ؟ آو، بلے آ روچی 700 ءَ را عزت بوتا۔ عزت بوتا۔ ہاں، 700 پدا 700 بوتا۔ آو۔ ہاں۔ مرچی وا، منچو شما وا کسانیں چک ئے۔ جی ہاں۔ بلے منی ہیال ءَ منی وتی چک من نوجوان ات۔ جی ہاں۔ بلے اے نوجوانانی و بخت شر نہیں کہ ہچو ایشانی سرا تکلیفی و پریشانی آہگان۔ جی ہاں۔ چریشانی گنجائش ءَ گیشیں شمیگا۔ صحیح، صحیح، بالکل ہمے وڑیں، جی ہاں۔ پرچا آ روچی بلوچی بوتا۔ بلوچی بوتا۔ جی ہاں۔ بالکل۔ بلوچی ءَ رسمی بوتا۔ جی ہاں۔ انو رسم و رواج نی۔ نی، نی۔ نیست، جی ہاں۔ انو ہما لالچ و ملام۔ لالچ و ملام۔ بلوچی گدم مارا پراں۔ ہاں۔ مارا مجبوری ءَ کہ مارا کچک وراں۔ جی ہاں۔ ادا یا مردے اتکگا، ما اے تحت کشتگ اتنت تو منی سیادی ءَ اوٹا اتکگاں۔ جی ہاں۔ گڑا ادا تکائی داتگا منگو اے ما نو بلوچ نہ، اے گد مارا کچکانی ترسا پراں۔ ہاں۔ من زاں کہ چماں گیشتر کراچی اشتا۔ جی ہاں۔ بلے من گو بلے بزاں۔ جی ہاں۔ من گو کراچی ءَ برو یا بوشٹی و پتلونی 50 کلدار ءَ رسی۔ رسی، ہاں۔ اے 2 سال ءَ نہ دیراں۔ نہ دیراں۔ مئے اے بلوچی زاں اے گدانی قیمت 2000 کلدار ہما ٹیم با نو نہ رساں۔ نہ، نہ۔ نو 700، 800 ہزار ءَ جوڑے تیار نہ بی۔ نہ بی، نہ بی، ہاں۔ بلے ما مجبوری ءَ حیران بو۔ گوشی تو منا گوشے، من گو ما تو گوشے ترا گوشاں۔ ترا گوشاں۔ من کہ تو نشتگے۔ جی ہاں۔ دے مردم یعنی نونت و باقی کسی کہ ڈگاریں سرا کار کنگی بوتا، ای ڈگاریں سرا کار کتا۔ ڈگاریں سرا کار کتا۔ کسی کہ اشترے کار کتا، یعنی اشترے ما شتگان تو سامان مامان۔ جی ہاں۔ اے وانگ و ہمے، یعنی ہمے وقتا درن ما ہمودا اتیں، ہر ماسٹر پاسٹر ہستا۔ ہاں، اچھا، اچھا۔ بلے آ وقتا کہ ما کسان بوتگیں نہ بوتا۔ ہاں، صحیح، صحیح۔ تئی اسکول پرائمری اسکول ہے، مڈل ہے؟ مڈل۔ سعودی پرائمری بوتا؟ ہاں۔ انو مڈل ہے، شتو کو استاد چی چکا ہستا؟ استاد سے۔ مڈل اسکول استاد سیاں۔ ہاں، انگا پرائمری ماسٹر نہیں، انگا ہی پیریڈ پیریڈ۔ اے زالبول ہستیں اسکول ہے نا؟ ہے نا۔ زالبول نے؟ زالبول ہے۔ آس بلے اود پشتا پرائمری۔ ہاں، ہاں، دوران جنین۔ ہاں، اچھا، اچھا۔ آ وھدے کہ یعنی گونڈو کہ زالبولی شش ہپتہ وانی، آ کجا وانی پدا؟ ادا وانی۔ ادا بچکانی اسکول کیت وانی گو؟ ہاں۔ پدا 9، 10 چی کجا روانا، 9، 10؟ 9، 10 تولگی۔ گورا تولگی۔ تولگی روان؟ ہاں۔ اچھا، ادے مردم بلے گورا نہ رو، تولگی پدا روتے۔ ہاں۔ واجہ گڑا چوشیں مردم ہستیں تئی بازار ءَ کہ زالبولیں کہ گیشتریں مردم یعنی شتگاں زالبول 9، 10 ءِ واسطہ تولگی ءَ یا کہ شتگ ہستیں ہو۔ بلے مرچاں نوں آپ تربت ءَ ہاں۔ تربت ءَ ہاں۔ انوگیں ادے مردم موجودیں مردم نہ روان تولگی ءَ 9، 10؟ وانگ ءَ نہ روان۔ 8 ءَ یلہ کننت پدا؟ 8 دنی ءَ تو پورا نہ ایں نا۔ 8 پورا نہ ایں؟ آؤ، دنی تا 8 پورا نہ ایں۔ کمو سال ایں کہ اے میڈل بوتا نا۔ ہاں۔ گڑا ساری اگاں نہ وانتا؟ ساری۔ تئی میڈل ساری؟ ساری ہے، ہمے پرائمری اسکول بوتا۔ 3 سال، 3 سال ہیں۔ ہاں۔ یعنی 3 سال ساری تئی ادے مردماں، زالبولاں، یعنی 8 و 7، 8 نہ وانتگاں؟ نہ، نہ۔ اسکول یلہ کتگاں ہوتی؟ ہاں۔ ہاں، صحیح، صحیح۔ یک چار مرد بلوچی بوتا۔ ہاں۔ بعدا تولگی مردم بوتا، چک راہ داتا۔ اے تولگی واجہ چون راہ داتگاں مردم؟ مثال سائیکل سر راہ داتگاں، صبح شتگاں، بیگاہ اتکگاں یا کہ مطلب نشتگاں؟ آ ٹیم با واجہ چوشیں سرپرادی نہ بوتا۔ ہاں۔ نو یک یارا بچن بے بلوچانی و شیزہ ہنڈالیں۔ جی ہاں۔ دشتیں، نگوریں، شہریں، ما شما درو ترزت ناکوزت۔ نازت کی۔ جی ہاں۔ گڑا یک یار کہ مردمی بوتا، وتی چکی ہمودا راہ داتا۔ ہاں، صحیح، صحیح۔ آ مستریں اسکول وانتا، گو ہما لوگ واجہ وقت سنبھال۔ واجہ مولا ما دشتی بوتا اودا۔ ہاں، ہاں۔ صحیح، موسی دشتی بوتا۔ صحیح۔ صحیح۔ واجہ تئی بازار سریا کہ یک جیڑہ بوتا، مسئلہ بوتا، اے مسئلہ اے مردمان چون حل کتا اور دیمے مردم کے بوتا تئی بازار توکا؟ ادے واجہ تعریف و اللہ دے بداں۔ جی ہاں۔ دانکہ مئے بازار آتکگیں، ما مردمی قابل بوتگاں۔ ہاں، اچھا، ما یا زمانے کہ مشکتا شتگاں۔ مشکتا فوجا کار کتا؟ فوجا کار کتا۔ ہاں، کوا رجمنٹا؟ ما سجیں رجمنٹا، جی آر آ، ڈی آر آ۔ تی رینک چی بوتا؟ منی رینک آخریا دو پیت من رسے۔ جی ہاں۔ نو، پدا من ادا اتکگاں۔ زبردست، زبردست۔ ہاں۔ تو 20 سال کار کو ادا؟ انا، ما کمکا۔ کمو سال کار کو؟ 5 سال۔ ہاں، صحیح، صحیح۔ نصیبا نیست نا۔ ہاں، صحیح، صحیح۔ آبری سلطان قانون ہمیشہ جی ہاں۔ کہ 5 سال کے پورا بو نو تر جست کو۔ ہاں۔ یہ کو منا نا ہرچ بلوچ۔ ہاں، جی، جی۔ اگاں آئی ہمے درمیان کہ تئی کرا سستی و غلطی بو، ترا وت کشتی نا۔ ہاں، ہاں۔ اگاں تئی آ کہ نہ بوتی، 5 سال کے پورا بو، نو ترا جست کو۔ ہاں، اچھا، اچھا۔ نو تو گو کہ من رواں و ترا یلہ دا۔ ہاں، ہاں۔ او تو گو من نہ رواں، گڑا ترا پدا ٹیم بھی دا، بعد مردم بختی ہرچی۔ آ بختا اشتاں، نو شاہی شاہانا۔ چک برتگاں، نماسگ برتگاں، جنین برتگاں۔ ہاں، واہ۔ ہمودا وطنی آں، شاہی شاہان آں، دگہ بنند چاہ ہم بارے چاہ ساتھ۔ بس صحیح، صحیح۔ منی وجہ یا پیرکے نام بوتا میاں عمر۔ ہاں، اچھا۔ ہاں۔ یکے بوتا جامی۔ آؤ۔ او منی پتے نام بوتا بہادر۔ بہادر۔ آؤ۔ عمر چک بوتا۔ عمر چک۔ بہادر مستریں بچ منا۔ مستر تو دیگہ۔ اچھا، گل راج، اے واڑے تہا یک گوکے ہستیں۔ شمارا اے گوکا پیش داریں، ماشاءاللہ، اے گوکے قیمت را شمارا پیش داریں کہ گوشنگ کہ ایشی قیمت چنچکیں۔ اے یکیں گوکیں واڑے تہا اے؟ ہاں، دو بوتگ، یک باقی آ کستریں بوتا۔ آ کستریں بوتا۔ ہاں، اے دو گوکاں رو، یکے ایدن کے باقی پتہ زوریں بس ای داستا۔ ایشا ایدا بہا کنے؟ اے نشوانا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، زبردست۔ ہاں، صحیح، صحیح۔ ایشی قیمت چنچو کتگی؟ 7 لکھ، 7 لکھ مردم زرتا نہ داتگی۔ 7 لکھ کا لوٹتگی نہ داتگی؟ صحیح، صحیح، صحیح۔ شما پدا ایشی را داشتا؟ ہاں۔ شما تقریباً چنچو سالے بی ایشی را؟ کسی 4 سال بی۔ 4 سالے بی، ہاں؟ گوستی تو زرتا 93 ہزار۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ صحیح، صحیح، زبردست۔ انو لاگر انگا کانے سری کا بوتا زانگ نہ تنچو۔ لکی تا۔ ہاں، زبردست، زبردست۔ صحیح۔ پس مانے نہیں تنا گوکے ادا؟ ہاں۔ پاس آو تو چارینگے برتن تو پشت۔ اچھا، گلیں راج ما اتکیں ادا مزن بند بازار ءَ، شمارا مئے گوکارا پیش داشت، اے بازار شمارا پیش داشت، مئے ویلوگ شمارا چون لگے، شما الم وتی کمنٹساں بدیے، شما وتی کردارے بدارے، شما وتی ہمسایگانی کردارے بدارے، شما اللہ ءِ میار و باہوٹیں، ما شما نوں رونے۔ اے بازار باہوٹ چات ءَ رونے، چات ءَ شمارا پیش داریں، اودے مردمانی گوما ما شما حال احوال کننے اور اے درگت ءَ شما تا آخر ءَ مئے گوما ہمراہداری بکنے۔ اچھا گل راج، اے اسکول اے مزن بند اے، شمارا پیش دارگانو اے اسکول اے، شر کم زوم کنیں۔ اے لوگاں مسیت اے، یک مسیت اے؟ مسیت ہمیشہ، یکے ہمیشہ بازار دو مسیت، یکے ایشی، یکے ہاں یا دو زانے۔ جمعہ نماز بھی ادا؟ جمعہ نماز ادا نبی، بلا بھی تولگے بھی۔ شما ایدے مردم کوار وان بلا روان تولگی روان؟ گیشتر تولگی روان۔ اچھا، بل دوتری نا؟ ہاں۔